بسم الله الرحمن الرحيم فرنگل جاوا انٹروڈکشن کڑو دن بمگا پجاو کی او سمپل اپلیکیشن او سر دے ویریبلز او جاوا پروگرام کم سٹرکچر چکن دے او بمگا نن ڈیپینڈ کو فائل ا نیو پروجیکٹ او الاؤڈ شو دلک بہ جاوا پدیک بہ جاوا اپلیکیشن بیا بہ نیکسٹ دلک مند جاوا project name chikam da badal dik enter ko no java test app now the delete ko da comments thi sahi na how was package java test app package se shede package pa bare gun ko rusto khabariyo kuch package se shede sahi na حالان سے سب دو نو وائے چی دا پیکج چکم دے کنا دزم دا پراجیکٹ کم ڈائریکٹری چکم دا کمپولڈر چکم دے زم دا پراجیکٹ چی پا کمپولڈر کی پروت دے دا پیکج سمپلی دا غیر نومی صحیح دا لکز یو پولڈر مگا رخ کو پا غیر کی مونگا دا پراجیکٹ ٹک دو نو حاغ پولڈر نم چکم دے کنا آہ دا غیر مین پیکج چی پوش ہو کنا اس پا دے پولڈر کی دن چی سون ہم پولڈر ہی دی کنا نہ ہاگ ٹول تا سو ہاگ ٹول تا بیا سوئی دو پیکیج وئی صحیح دے کنا ہاں بیا دے پبلک کلاس کلاس چکم دن تاس با پا اپس کی وائی چی کلاس سے شیدے کلاس سے دا پارا اس کی جی اولی منگا یہ اس کو صحیح دے کنا فالان آلین ساتھ سب دو نو پیج نہیں چی جاوا چونکہ ٹوٹلی اوبجیکٹ اورینٹڈ دے زکم گرل کے صحیح اس کو کلاس جاوا ٹیسٹ ایپ کم اپلیکیشن چم گور کڑے دے کنا داغی مین کلاس دے صحیح دا بیا دل کی دا چی کم دی دا دا کامنٹس دی دا کم پرس کسو دی ڈیلیٹ کما نو سپا رکھنا کئی صحیح دا دا ہم کامنٹس دی دا وقتی مزو ڈیلیٹ کما صحیح دا آب دا ہم کامنٹس دی دا وقتی مزو ڈیلیٹ کما نظم طول پروگرام چی کم دن سب دون دے صحیح دا خواہ پا دی کی بیا پبلک سٹیٹک وائڈ مین ہر کلی چی ہم تاسو یو جاوا اپلیکیشن را ہوئی کنا تو پاگی کی بدا یو کلاس صحیح دے کنا چی جاوا اپلیکیشن را ہوئی خواہ مخواہ پایی کی یو نے یو پائل ہوئی کنا نو آگا بسی اب یو کلاس ہی پاگی کی بیا مین میتھڈ ہی سبی مین میتھڈ نو زمگا کم دغا چی شروع کی گی کم پروگرام چی سٹارٹنگ اخلی نابل دی جی کن اخلی دا دا پروگرام سٹارٹنگ پوائنٹ دے صحیح دا سنگ چی مقابلی یا یو منڈی دا غی یو سٹارٹنگ پوائنٹ ڈیکلیئر کردے چی رو دا جی کی دا دی جی کن تاسو دا منڈا یا ریس سکوئی شورو کھوئی دی سی دا سٹارٹنگ پوائنٹ دا سر پار دے دی جی کن دا پروگرام سکی گی شورو کی گی پدی پوش ہوئی پدی کی چیم گا سلیو کو ناغب سکی گی فرفام کی گی کپرس کا منگ دا دی مین نا بغیر ہر سوالی کل ڈیر شید دی سی پبلک سٹیٹک وائڈ ہو ہوم پبلک سٹیٹک وائڈ رن ہر سا شے والی کو آغا با دے نمانی دے وسی پس پسی گرزی پا مین پسی وچی مین نو دے بیاسا شو کئی ایرر با شو کئی سیدہ ہاں نوز پتی کی جو سیمپل سسٹم ڈاٹ آؤٹ ڈاٹ پرنٹ ایلن آپ پتی کی وزو یو سٹیٹمنٹ شو کم شے ویلکم ٹو جاوا دل کی زو راشما یا دل کی رن او رن پروجیکٹ یا دازی گئی رن پروجیکٹ یا دا ڈاری کی دا بٹن چی ہوا ہما دا پروجیکٹ پر سشی رننگ میں سٹارٹ شی یہ دل کی اخکار ہے چی دا پروجیکٹ سشو رن کی دا شورو شو کنگا نور ڈیٹیلز دلی پاورے کے غوڑن پا دیوانی کلک کئی نو چی جاوا ٹیسٹ ایپ رن مینس دا اپلیکیشن سے دے کمپائل کی گیا واس پر متاسی ہی رن بشی جدی آوٹ پر پوز متاسو شی چی سے دے ویلکم ٹو جاو پا اول پیرے چکم دے دا رن کی گی نو لگتے مخلی صحیح دا خواہ چی دا آوٹ پر شوکول زمگا پروگرام ما سنگوی چی زمگا پروگرام مز دے سن دا مین نشورو کی صحیح دا نو هر کل چې هم تاسو د جاوا اپلیکیشن راغوي نو چې مین پکې خامخای دا آوټ پټ شو کول لپاره موږ سیستم ډاٹ آوټ
डॉट प्रिंट एल एन या सिर्फ प्रिंट हम यूज़ को वाले हुए सिस्टम डॉट आउट डॉट प्रिंट सही ना। ए वेलकम टू जावा ना बुजुर्गन के वेलकम टू जावा खुदा सिस्टम डॉट आउट डॉट प्रिंट और प्रिंट एल एन की सपा रखते हैं प्रिंट से कम दे ये स्टेटमेंट शुरू की सही ना। आप प्रिंट एल एन द स्टेटमेंट शो कॉल सारा यानी दे दे टेक्स्ट शो कॉल सारा ये न्यू लाइन था लाड सी सही देगा ना लगे दे दे आउटपुट वस्ता सुवी ने दे दे आउटपुट से कम दे दाओ वच वस वर्स मा एल एन वाली कोड नो वस गोरे दे दे आउटपुट पर वस जी सी बल्ड सक्सेसफुल पर न्यू लाइन करा गए पर ये पोश हुई yes, सर क्वेश्चन सही ना दयो न ज़ियात पायलू नहीं ब्याह लिखे पोश के ना खो कपरस के दयो न ज़ियात पायलू ने नहीं सी पियो या दात तुरान के ने ब्याह परख ना के पोश वे परे पोश वे हां